کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ پولیس اہلکارانی موبائل ءِ سرا ارش کنگ بوتگ، چریشی ءِ آسرا یک پولیس اہلکارے ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ارشکار موٹر سائیکل ءَ سوار بوتگ، چوشکہ آہانی کچ ہشت بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ F C north and head quarter ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ یادگار شہداء ءِ سرا حاضری داتگ ءُ شہید ءَ سلام پیش کتگ۔ جیکب آباد ءَ زالبولے ءِ گوں ڈونگی ءِ ویل ءَ پولیس ءَ مزنیں پیشرفت کتگ۔ زالبول ءَ ہوار دو ملزم دزگیر کتگ۔ پولیس ءِ ردا ملزماں مریم ءَ چہ دزگیر کتگیں سلاہ ءِ بالی دزگرگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع دکی ءِ کوئلہ پاکستان ءِ معیشت ءِ واستہ یک ارزشت داریں ستونے زانگ بیت۔ دکی کول مائنز ءَ ہمک روچ کساس 2235 ٹک کوئلہ کشگ بوگا ایں، ایشی ءِ مالیت کساس 33.5 ملین کلدار ایں۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ جار ءِ سرا عمل درآمد کتگ ءُ تھانہ خروٹ آباد ءِ نام بدل کتگ ءُ شہید میجر انور کاکڑ پولیس اسٹیشن ایر کتگ۔ ہمے وڑا سرکاری ٹی بی سینیٹوریم اسکول ہم شہید میجر انور کاکڑ ءِ نام ءَ منسوب کنگ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ءَ چیریں ہال رسگ ءِ سرا کاروائی کنان ءَ جوگی موڑ، ملیر ءُ ایدگہ دمگاں اسٹریٹ کرائم ءَ ہوار چار ملزم دزگیر کتگ، چراہاں چہ مزنیں کچے ءَ درقانونی سلاہ، دزی کتگیں موبائل ءُ نگدی زر گپتگ۔ اقوام متحدہ ءَ پاکستانی مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ ایران ءُ خطہ ءِ جاورحال ءِ سرا تشویش ءُ طاقت ءِ کارمرز ایشی ءَ گیش سنگین کاں۔ مستحکم ایران پاکستان خطہ ءِ مفاد ءَ ایں۔ سرکار ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی برقرار کنگ ءِ سرا فیصلہ۔ سرکار ءَ پٹرولیم مصنوعات ءِ نہادانی نوٹیفکیشن شنگ کتگ۔ پٹرولیم ءِ نہاد 283 کلدار 17 پیسہ ءِ سرا برقرار۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ 275 کلدار 8 پیسہ ءِ سرا دارگ بوتگ۔ ملک ءِ کوہی دمگاں آؤکیں روچاں ہور ءُ برفگواری ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءَ 21 ءُ 22 جنوری ءَ تیز گواتانی ہمراہی ءَ ہور بیت کنت، چوشکہ 21 بگر داں 24 جنوری ءِ نیاما کوئٹہ، زیارت، چمن، ژوب، پشین ءُ نوشکی ءَ برفگواری ءِ گمان اِنت۔